وزيراعظم شهباز شريف قطر جي امير شيخ تميم بن حمد سان ملاقات ۾ اسرائيلي حملي جي شديد مذمت ڪئي آهي. وزيراعظم هائوس طرفان جاري ڪيل شيڊول مطابق وزيراعظم شهباز شريف ۽ قطر جي امير جي ملاقات عرب اسلامڪ سربراهي اجلاس جي موقعي تي ٿي. ملاقات دوران نائب وزيراعظم اسحاق ڊار، فيلڊ مارشل عاصم منير به موجود هيا. 9 سيپٽمبر تي ٿيندڙ قطر جي شهر دوحا مٿان حملي جو مقصد قطر جي خودمختياري ۽ عالمي قانون جي خلاف ورزي آهي، امت مسلمه کي پهرين کان وڌيڪ اتحاد جي ضرورت آهي. گورنر سنڌ ڪامران خان ٽسوري چين جي شهر شوزو ميونسپل پيپلز گورنمينٽ جي ميئر سان ملاقات ڪئي. ملاقات دوران چين ۽ پاڪستان جي لاڳاپين ۽ هلندڙ معاهدن تي تفصيلي ڳالهه ٻولهه ٿي. ان موقعي تي ڪامران خان ٽسوري چيو ته سنڌ ۾ انفراسٽرڪچر، هاء ويز، پاڻي ۽ توانائي جي سيڙپڪارين لاء وسيع موقعا موجود آهن ۽ هلندڙ منصوبن ۾ پرڏيهي سيڙپڪاري ڪندڙن کي شموليت قبول آهي. لاهور هاء ڪورٽ ۾ ننڍن ٻارن جي social media Facebook ۽ TikTok استعمال ڪرڻ تي پابندي واري درخواست تي ٻڌڻي ٿي گذري. عدالت پاڪستان ٽيلي ڪميونيڪيشن اٿارٽي ۽ لاڳاپيل ادارن کي نوٽيس جاري ڪندي جواب طلب ڪري ورتو. چيف جسٽس عاليه نيلم درخواست گذار شهري اعظم بٽ جي درخواست تي ٻڌڻي ڪئي، جنهن ۾ درخواست گذار موقف اختيار ڪيو ته فيس بڪ ۽ ٽڪ ٽاڪ تي غير ضروري مواد ڏسڻ جي نتيجي ۾ ٻارن جي تعليم سخت متاثر ٿي رهي آهي. چيف جسٽس ريمارڪس ڏيندي چيو ته سوشل ميڊيا تي سسٽم موجود آهي ته ٻارن تائين محدود مواد پهچائي سگهجي، والدين ٻارن جي سوشل ميڊيا تي نظر رکن، پرڏيهي ملڪن ۾ به ٻارن جا والدين انهن جي سوشل ايڪٽيوٽي ۽ سوشل ميڊيا تي نظر رکن ٿا. ايڊيشنل اٽارني جنرل چيو ته درخواست ۾ غلط ڌر کي ڄاڻايو ويو آهي، جڏهن ته حڪومت پاڪستان کي ڌر ڪيو وڃي ها، جنهن تي چيف جسٽس چيو ته پي ٽي اي کي درخواست ڏني آهي ته سموري معلومات کان عدالت کي آگاهه ڪيو وڃي. وزيراعظم شهباز شريف جي هدايتن تي اين ڊي ايم اي طرفان ٻوڏ متاثر علائقن ۾ امدادي سهولتون ڏيڻ جو آپريشن جاري آهي. N D M A Punjab جي ضلعي مظفر ڳڙهه ۾ 5000 کان وڌيڪ ٽينٽ ڏنا ويا آهن. سکر کان اٺ ٽرڪن ذريعي 1100 ٽينٽ ۽ ٻيو سامان مظفر ڳڙهه روانو ڪيو ويو آهي. هن وقت تائين پنجاب کي 2215 ٽن امدادي سامان ڏنو ويو آهي، جنهن ۾ ڪمبل، ٽينٽ، مڇرداني، پاڻي کي فلٽر ڪرڻ وارا پلانٽ ۽ 17 ٻيڙيون شامل آهن. ٻوڏ متاثرن کي 35,000 ٽينٽ هن وقت تائين ڏنا ويا آهن. تحريڪ انصاف جي secretary general Salman Akram Raja Lahore ۾ press conference ڪندي چيو ته باني پي ٽي I deal نه ڪندو، اسيمبلين ۾ ڪيسيتائين ويهڻو آهي، سمورا فيصلا عمران خان جي هٿ ۾ آهن. ڪامن هيلٿ رپورٽ موجب 90 کان 95 حلقن ۾ فارم 45 ۽ 46 ۾ وڏو فرق ڏسڻ ۾ آيو آهي. ڌانڌلي ڪري اقتدار ۾ ويٺل حڪمرانن هيراڦيري ڪري حڪومت ٺاهي آهي، جمهوريت کي مفلوج ڪندي عدالتي نظام کي سياسي حربي طور استعمال ڪيو پيو وڃي.